بۈگۈن چىسلاق 2021-يىل 12-ئاينىڭ 15-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى لېكسىيىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز. ئامېرىكا ئاۋام پالاتاسى ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنىنى ماقۇللىدى. كېلەر قېتىم كېڭەش پالاتاسى قارار بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتال خىل. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 14-كۈنى كەچتە HR 6256 نومۇرلۇق ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇنى بىردەك ماقۇللىدى. ئاخىرقى ماسلاشتۇرۇش نۇسخىسى قانۇن لايىھەنىڭ قانۇن بولۇپ تۇرغۇزۇلۇشى ئۈچۈن زور قەدەم تاشلانغانلىقتىن دېرەك بەردى. قانۇن لايىھەدە مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن ھەر قانداق مەھسۇلاتنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشى چەكلەندى. شۇنىڭدىن كېيىن بۇ قانۇن لايىھە كېڭەش پالاتاسىنىڭ كۆزدىن كەچۈرۈشىگە يوللىنىدۇ. بۇ قانۇن لايىھە پارتىيە گۇرۇھلارنىڭ زور دەرىجىدە قوللايدىغانلىقىنى مۆلچەرلىمەكتە. بۇ قانۇن لايىھەنى پارتىيە گۇرۇھلارنىڭ زور دەرىجىدە قوللايدىغانلىقى مۆلچەرلەنمەكتە. كەچۈرۈڭلار. بۇ قانۇن لايىھە يىل ئاخىرىدىن بۇرۇن ئۈنۈملۈك كۈچكە تولۇپ تاشقان قانۇنغا ئايلىنىدۇ. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى چۈشتىن بۇرۇن دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى ئاۋام پالاتاسى ئەزاسى جىم ماكگوۋېرن تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: بىز ۋە بۇ قانۇننىڭ كېڭەش پالاتا نۇسخىسىنى ئوتتۇرىغا قويغان سېناتور ماركو روبىيو بۇ قانۇننىڭ ئەڭ ئاخىرقى نۇسخىسى توغرىسىدا ئاللىقاچان كېلىشىم ھاسىل قىلدۇق. ئىككى پالاتا بۇ قانۇننى ئىلگىرى سۈرىمىز ۋە تېز ئارىدا پىرېزىدېنت جو بايدېننىڭ ئۈستىلى ئۈستىگە يوللايمىز، دېدى. مەجبۇرىي ئەمگەككە سېلىش كىشىلىك ھوقۇققا ئىنتايىن ئېغىر خىلاپلىق قىلغانلىقتۇر. مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشى قانۇنسىزلىقتۇر. جىم ماكگوۋېرن ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى كەچتە بۇ قانۇن لايىھەنى ئاۋازغا قويۇشتىن بۇرۇن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىشى ۋە بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ھالقىلىق بىر قىسمى مەجبۇرىي ئەمگەككە سېلىش قىلمىشىدۇر. بىز مۇشۇ توغرىدا قانۇن لايىھە ماقۇللاشقا مەجبۇر بولدۇق. ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق ئېلان قىلدى: مەن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشتىن ساقلىنىش قانۇن لايىھەسىنى شۇ كۈنى ئاۋاز بېرىش كۈن تەرتىپىگە كىرگۈزدۈم. ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسى پائال تەييارلىق قىلىپ، بۇ قانۇننى تېزلىك بىلەن ماقۇللاشنى قولغا كەلتۈرىدۇ. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا مۇسۇلمانلارغا قارىتا يۈرگۈزۈۋاتقان ئىرق يوقىتىش سىياسىتى پۈتۈن دۇنيانىڭ ۋىجدانىغا خىرىس ئېلان قىلغانلىقتۇر. تۇنجى قېتىم ئەمەس، ما قانۇنغا مۇناسىۋەتلىك ھالدا ئىرق يوقىتىش ئامېرىكىنىڭ ئۈچىنچى قول رەھبىرى نەنسى پېلوسىنىڭ ئاغزىدىن چىقتى جۇمۇ، ۋەتەنداش. دۇنيانىڭ ۋىجدانىغا خىرىس ئېلان قىلغانلىقتۇر. بۇنىڭغا خەلقئارا جەمئىيەت ئۈنۈملۈك ۋە ناھايىتى جىددىي ھەرىكەت قوللىنىش لازىم. خىتاي ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتىنى يولغا قويۇۋاتىدۇ، بۇنىڭغا خەلقئارا جەمئىيەت جىددىي ۋە ئۈنۈملۈك ھەرىكەت قوللىنىشى لازىم. جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىگە داۋاملىق سادا قايتۇرۇپ كېلىۋاتقان ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى يازما باياناتىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. دۆلەت مەجلىسى ئىككى پارتىيە، ئىككى پالاتا ئاساسىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستاندا ۋە بۇ رايوندا كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش قىلمىشلىرىغا داۋاملىق قارشى تۇرىدۇ ۋە ئەيىبلەيدۇ ۋە بۇنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.